موٽر سائيڪل ڪاٿي بيٺي؟ نادرا آفيس جي اڳيان تالو هنيو ئي نه. ڏوهه ايس پيء جو آ، ڏوهه تنهنجو آ پوڙها، تالو ڇو نه هنئي؟ مون کي موبائل ڏي. جيڪو توهان جي وس آ اهو ته ڪيو نه. موٽر سائيڪل کي تالو به ايس پي اچي هڻي ها نه. ڇو ڇتو؟ جيڪو توهان جي وس آ اهو توهان ڪيو. موٽر سائيڪل نه بيهاريو گهٽيء ۾ اندر ڪري ڇڏيو. مين ٻاهر نه بيهاريو اندر ڪيو. ٻڪري گهٽيء ۾ نه ٻڌو اندر ڪيو. ڏوهه پنهنجو، گاريون ايس پي کي ڏيندا. ويڙهي پهريون براق کي ڇو ٻڌئين؟ اسان کي سبق، اسان کي. جمعي تي اچو، پنهنجي جتي کڻي سائيڊ ۾ رکو. هي وري جمعو پڙهي، سائين اسماعيل مون واري جتي الائي ڪاٿي. مولوي جمعو پڙهائي يا دنالي کنيو تو واري جتي تي ويٺو هجي. حيدرآباد هڪڙو همراهه جمعو پڙهڻ آيو، 4500 جي جتي پاتل هئس، ٻيو لڳس پويان، چي نماز شروع ڪري ته جتي کڻانس. هو به سمجهي ويو، کڻي اڳيون رکي پوء پيو پڙهي ته پوئين رڙ ڪيس، ڀائي صاحب جوتي آگي رکني سي نماز نهين هوتي، چي جوتي پيڇي رکني سي جوتي نهين هوتي. جيڪو توهان جي وس ۾ آ نه اهو توهان ڪريو. پهريون موٽر سائيڪل لاڪ ڪر، پهريون ٻڪري مينهن پنهنجي اندر ٻڌ، پوء وڃي نه پوء ايس پي کي ڳالهائجان. ڏوهه پنهنجو، گاريون آفيسرن کي. سائين مان چيو بس گهرئون ٿي موٽي ٿو اچان. جيترو توهان جو قصور آهي نه اهو ٻڌ مڃو ته هيء اسان جي غلطي آهي. اسان کي سبق هو. جبريل براق کي پهريون ٻڌائين، حالانڪه جنتي سواري آهي. حضور فرمايو مون کي اندر مسجد ۾ وٺي هليو، 1.25 لک نبي محمد جي استقبال ۾ اٿي بيٺا. وڏا راز اٿو معراج ۾، وڏا راز. نبي سائين فرمايو، پوء مسجد ۾ سڀن نبين منهنجي اڳيان خطبو ڏنو. شعيب عليه السلام ڇا چيو؟ دائود عليه السلام ڇا چيو؟ سليمان عليه السلام ڇا چيو؟ ابراهيم عليه السلام ڇا چيو؟ موسيٰ عليه السلام ڇا چيو؟ مان کي سڀني جا خطبا ياد آهن سليم آباد وارو، پر مان اڄ محمد جو خطبو ٿو ٻڌايان. سبحان الله جو ٿو ٻڌايان. عاشق رسول وئي اٿ بلند. نعرہ تکبیر، شان محمد مصطفيٰ، عظمت قرآن. مون کي هن ويچاري 1 بجي جو ٽائيم ڏنو. هڪ مون کي پوري پر هي به ويچارو مجبور آ، ڇا ڪري؟ الله جلسن وارا مجبور، اسان وري پاڻ مجبور. وري آهي به جمعو، چوندا ٽن چئن جاين تي جمعو پڙهايون، نماز ٿئي نه ٿئي پر ملي کي ڀاڙو ملي. سڀ نبين خطبا ڏنا معراج واري رات بيت المقدس ۾، پر اسان جي نبيء ڇا چيو؟ بس مان پنهنجي محبوب جو خطبو، سڀ نبي ويٺا حضور جو خطبو ٻڌيا، ڇا چيو؟ الحمدلله الذي ارسلني رحمة للعالمين بشيرا ونذيرا وجعل امتي خير امة اخرجت للناس. حضور فرمايو سڀ تعريفون ان رب جي لاء جنهن محمد کي ڪائنات جو نبي بنايو آهي. زور سان نعرہ تڪبير، تاج تڪ ختم نبوت، تاج تڪ ختم نبوت، نعرہ تڪبير، قادياني تاج. ان جي ڪري ٻيا نبي ها پنهنجي قوم جا نبي، علائقي جا نبي، حد جا نبي، پر اسان جي نبي سائين نبين جي اڳيون ڇا چيو؟ ارسلني رحمة للعالمين، منهنجو رب رب العالمين آ، محمد رحمة للعالمين. پوء ڇا چيائون؟ بشيرا و نذيرا، الله مون کي خوشخبريون ڏيندڙ، الله جي رحمت ٻڌائيندڙ. بابا ٽي دفعا قل هو الله پڙهو سڄي ختم جو ثواب. سائين مير محمد ٻڌائي ٿو نه، ڇو ته اهو امت ئي پوڙهي، پوڙهي ۾ ٽي عيب هوندا اٿو، ٽي. هڪ خرچ گهڻو، سڄي گهر جي بجيٽ هڪ پاسي، پوڙهي جي بجيٽ هڪ پاسي. صبح سان دوائن جي ته ڀري کپيس. هيء پوڙهي امت آ. الله هي ڪم ٿورو ڪندي، مزوري ڊبل کڻندي. ٽي دفعا قل هو الله پڙهندي، سڄي ختم جو ثواب. نمازون پنج پڙهندي، ثواب 50. الله فرمايو بشيرا و نذيرا وجعل امتي خير امت اخرجت للناس. الله منهنجي امت کي ڀلي امت سڏيو آ. سوا لک نبيو توهان مون ڪنهن جي امت کي ڀلي نه سڏيئي، محمد جي امت کي ڀلي امت سڏيو. نبي سائين خطبو ڏئي بس ڪئي، حضرت ابراهيم عليه السلام اٿي بيٺو. لفظ ڪهڙا چيائين سڀ نبين جي اڳيان؟ ڇا چيائين؟ چيائين وبهذه فضلڪم محمدا وبهذه فضلڪم محمدا. ڇا چيو ابراهيم عليه السلام؟ چيائين مٺو محمد فضيلت ۾ سوا لک نبين کي ماري ويو.